اعلیٰ حضرت ہک کتاب وچ لکھے، انہیں کوں ݙٹھا کرو۔ اچھا جی۔ بھئی انہیں دے اکھیں وچ ݙیکھو، جیکر جنات ہے اوندے اندر، اوندے اکھیں پھٹیاں پھٹیاں ہویاں ہوسن، تے پوریاں جیویں بندے دیاں ہوندیاں ہن، صحیح سیریس اونویں کائنا ہوسن۔ اچھا۔ جے کائنی، اس ایویں ٻیٹھا ہوسی، ہاں ہوں کریسی، او سمجھ ونڄو مکر ہے۔ پچھے چا گھنو ہک ݙنڈکا، اونکوں کرو سدھا۔ بندے ڈھیر کڈھن سے۔ اچھا۔ جن۔ ٹھیک ہے۔ ہک تاں ساکوں چا ڳئے ہن ریکڑے مہتمے دے علاقے تے، فیض اللہ میݙے نال ڄلیا ہا۔ اچھا جی۔ اتھاں مائی ہئی، او نوجوان سکی پئی ہئی۔ انہیں کہ یوسف کنے دوا کیتے تھے، اورو کیتے تھے، نہیں، مقصد ٹھیک نہیں سی۔ میں پڑھائی کیتی ہے اللہ دے حکم نال، اللہ دی کلام ہے، ساکوں کوئی ایہا کائنی، بس اللہ دی کلام دی طاقت ہے۔ بے شک۔ او بندہ جیڑھا اونکوں پاݨی دا چھٹا مارے سے، او ٻول ہی پیا، اوندے لنگے ہلݨ چلݨ پئے ڳئے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا میں کمزور تھئے پیاں، تے اوں جن نے جیڑھا کلمہ اونکوں پڑھائیں تے او کلمہ نہ پڑھدا۔ ولا اساں پچھے، بھئی اوں آکھے میں جیڑھا ہاں کراڑ ہاں، غیر مذہب ہاں۔ اچھا۔ اساں آکھے توں جے تے اتھیں سڑدا پئیں، اڳوں دوزخ اچ سڑسیں، بہتر ہے کلمہ پڑھ گھن۔ بے شک۔ اوں آکھے میکوں نہیں آندیا، ولا کلمہ اونکوں پڑھائیں سے، ٹھیک۔ لفظ لفظ، او کلمہ پڑھین تھی، مسلمان بݨے، الحمدللہ۔ ولا او مائی انہیں تریمتیں شیمتیں کٹھیاں تھی ڳئے، انہیں آکھیا ساݙی ٻال اٹھی ٻہے۔ جی۔ او ٻال اٹھی ٻیٹھی ہے، اوں آکھیا میکوں جن شن کائنی۔ ٹھیک ہے۔ اوں عطر منگے گلاب دا، ہک ٻچہ ککڑ دا، او ہوں ویلے ݙتے نے، او چھوڑی ڳئے۔ ماشاءاللہ۔ مکر، مکر ہا عورت دا۔ جی۔ او جیڑھے ویلے میں آکھے ایں کنے تھی ونڄو پریں۔ جی۔ تے میں ہتھ پیندا ہوں، ایݙو ایݙو پھیر آئن۔ ٹھیک ہے۔ ولا انہیں آکھیا ٹھیک ہے، میں آکھیا لکڑی ڳول آؤ۔ اچھا جی۔ انہیں آکھیا ٹھیک ہے۔ لکڑی ڳول آؤ، او ولا کھنگھار کڈھ تے میں سٹے میرو۔ اچھا۔ ایویں کریندا رہ ڳیا، او عورت طاقتور ہئی میں کنے۔ جی۔ ایویں کریندے کریندے لکڑ ہک ترٹ ڳئی ہے، ولا ٻی چا آئن، ولا ٻی ترٹ ڳئی ہے، ٻی چا آئن۔ پچھے ہاں، مارے می، ولا میں کہ چول تپا تے سٹے نوں، چول اصلی لوہے والی۔ اچھا۔ تپا تے اونکوں ہا سہی کجھ خیال۔ ہا۔ کجھ خیال ہا۔ اچھا۔ ولا میں جیڑھے چول تپائی اوندے سر تے رکھے، اوں آکھے ڳچی وچ سٹ ݙے۔ واہ، عورت آپ آہدی پئی؟ ہاں، ہاں تے جن دا خیال۔ جی۔ ولا اچھا میں کہ ہݨ توں تھک پئیں، تیں مار جھلی ٻیٹھیں، کھٹڑے تے ول سم۔ او جیڑھے کھٹڑے تے ستے، جی ہاں۔ جن ہا کوئی چیز ہی مکر ہا۔ جی ہاں۔ اوں آکھے جو میں وعدہ کریندا پنجویں ݙیہاڑے نکل ویساں۔ ٹھیک ہے۔ اچھا، میں کہ ٹھیک ہے، کوئی ڳالھ نہیں۔ میں کہ میں ہݨ کڈھے تاں کہ ہݨ میں نہیں ویندا، ضد ہے میرا۔ اچھا، میں کہ پنجویں ݙیہاڑے چلو کہیں ویلے ونڄ سہی۔ ٹھیک ہے۔ پنجویں ݙیہاڑے او میں کہیں کوں چھیڑ چھاڑ نہ کریں۔ جی ہاں۔ اوندے وال میں سٹن ٻدھ، ہک استاد میکوں ݙسیا ہا۔ جی ہاں۔ کوئی جن ہوئے، اوندے وال ٻدھ سٹیا ہوئے، ایݙے اوݙے نہیں تھی سڳدا۔ اچھا جی۔ او جیلے وال ٻدھ سٹن، پنج ݙیہاڑے او رہ ڳئے۔ ٹھیک ہے۔ پنجویں ݙیہاڑے آپیں ولا سݙیے سی، ولا نکھتا ڳئے، ولا نہیں ولیا۔ اے تے چلو ایندے وچ جن ہا، جیڑھا مکری والا، یعنی کہ مکر جیڑھا بݨیندے، ایویں چال بازی، فریب والا بندہ۔ تے کیوں؟ او جن ہا، اوندا مرد جیڑھا آہدا پئے، ہاں۔ اینکوں جن نے کڈھ، میں جلے پڑھائی کیتی ہے، میں ݙٹھے اینکوں جن کائنی۔ اچھا۔ میں کہتا ایویں نہیں منے نا۔ ہاں سئیں۔ پیار نال۔ میکوں ݙنڈکا چا ݙیو۔ میں ہک ݙنڈکا، میں تے ݙانگ تے ٹردا، او چئی ودا ہامی۔ میں کہ ایہو چا ݙیو۔ او جلے میں او تاں کیتے میں، اوں پئے کوں سݙیا، آ میکوں بچا۔ آ میکوں بچا، اے مریندے۔ بھلا، ہوں ویلے بس جن ہی ڳئے پئے کچا ہا جو مکر۔ جی ہاں، بالکل۔ جن تے ہا کائنا۔ گگواݨی ٻیٹھے نے ݙے گگو سمجھݨے دے نال۔ او بندے آئے نے تھیں روندے۔ کون ہن سی؟ گگواݨی ذات دے۔ اچھا۔ گگو تھیندے اور ہو تے سمجھݨے تھیندے پرو۔ جی۔ اتھائیں میکوں چا ڳیا ہا جوان ہک، اوں آکھیا یار ایویں آئے ودن، ودن ساݙا بندہ بیمار ہے۔ اتھائیں ڳیا تے او جیڑھا ہے تاں او من ڳیا ہا۔ اچھا سی۔ پڑھائی دے نال۔ ٻی جا تے جتھاں ڳیوم، او فیض محمد شاہ جمالی جیڑھا ہݨ ہن عالم، جی۔ ایں کنے تھی آئن۔ ولا حسامے ڳئن سلطان شاہ کنے، جی۔ او جن اوندے سامݨے تھی پئے۔ ٹھیک ہے۔ اوں پیسے ولا سٹن، اوں آکھے اینکوں چا ونڄو۔ اچھا۔ بڑی بے عزتی کریندے۔ ولا اتھے ہی ول آئن۔ انہیں آکھے تساں مہربانی کرو، میں کہ تساں نال نہ تھیسو۔ ٹھیک ہے۔ میں جیویں اینکوں کراں۔ کٹاں ماراں ایویں نہیں تھیندی، اوندی بندے دی ڳچی ودھدی ڳئی ہے۔ اچھا۔ ایہو جیڑھی ڳچی تے ہائی تھوڑی جی ودھدی ڳئی ہے۔ پچھے جیڑھا ہے تاں او منیندا نہ ہا۔ گھنٹہ ݙیڈھ گھنٹہ اوندے نال متھا ݙتے سے پیار نال، جیڑھا کجھ پچھے اونکوں مارے سے، کٹے سے۔ اچھا۔ کٹݨ دے بعد ولا چلھ رکھی سے تتی، اوں آکھیا سٹ ݙے ڳچی وچ، جیلے ٻہوں مار پیتی ہسی، بعد وچ منیا، اوں آکھیا پنجویں ݙیہاڑے نکلساں۔ او اللہ دے حکم نال نکل ڳیا۔ اچھا استاد جی، اے مریندے وے، مطلب اے بندے کوں مریندے پئے ہوندے وے، بظاہر تے مطلب اے انسان دا جسم ہوندے۔ جی۔ کیا او انسان دے جسم کوں لڳدے؟ اندر ہوندے۔ نہیں، اے چیزاں جسم کوں لڳدین یا اوں بندے، اوں کوں جن اوں کوں لڳدین، جن کوں ایذا آندے۔ ولاگ دی ٹیم استاد نبی بخش کلے انٹرویو گھدے سی، اوں تہاکوں جنات دیاں کہانیاں سݨائے۔ اے جنات دیاں کہانیاں اگر تہاکوں چنڳیاں لڳین تے ساݙے چینل کوں، سب ولاگ کوں سبسکرائب کریسو اور بیل آئیکن کوں دبانا مت بھولنا۔ اور ایندے واسطے اے ہے کہ ایہے جیہاں زیادہ ویڈیو، اچھی اچھی ویڈیو ݙیکھݨ واسطے ساݙے چینل کوں اڳوں تے ݙیکھݨ واسطے بیل آئیکن دبیسو تاکہ سارے نوٹیفکیشن تہاݙے تائیں پڄدے رہون۔ استاد صاحب دی زبان تہاکوں پچھویندوں کہ آکھسن اے چینل کوں سبسکرائب کرو، بیل آئیکن دباؤ۔ بس جیویں نوجوان نے آکھے، اونویں اونویں کرائے، سبسکرائب کرائے۔ سبسکرائب کرائے۔ سبسکرائب کرائے۔ باقی چنڳیاں چنڳیاں چیزاں تہاکوں ݙکھلیسن۔ اے علاقے وچ پھردن ودے، ہر نویں نویں چیز اے جیڑھا تہاݙے تک پہنچیندن۔ مہربانی۔ ہاں، اے محنت کریندن استاد، ݙسا، محنت کریندن، گھنٹی ایہو یار، ٹرݨ پھرݨ، اے محنت کریندن گرمی وچ، سردی وچ تہاݙے واسطے، لیکن تساں ایویں ضائع سمجھ کے نہ چھوڑ ݙیوائے، اینکوں سبسکرائب کرائے۔ گھنٹی دبائے۔ گھنٹی دبائے۔